Ghotki ۾ Alghazi tractors limited company پاران سوين ٻوڏ متاثر خاندانن ۾ راشن ورهايو ويو. راشن ورهائڻ واري تقريب پاڪ ٽريڪٽرز شوروم گهوٽڪي ۾ منعقد ڪئي وئي، جنهن ۾ الغازي ٽريڪٽرز لميٽيڊ ڪمپني جي C E O Javed Ahmed, general manager marketing Muhammad Afzal ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي سوين ٻوڏ متاثر خاندانن ۾ راشن ۽ ڪپڙا ورهايا ويا. ان موقعي تي تقريب کي خطاب ڪندي الغازي ٽريڪٽرز لميٽيڊ ڪمپني جي سي اي او جاويد احمد چيو ته. الغازي ٽريڪٽر پڇلي 40 سال سي پاڪستان ۾ ڪام ڪر رها هي، يه الفتائم ڪي ڪمپني هي تو چونڪه پڇلي سال جو سيلاب آيا ٿا اس ڪي تباھ ڪاريان ابي ڀي جاري هين تو اپني سنڌي بهن ڀائيون ڪي مدد ڪي ليي الفتائم اور الغازي ني يه راشن ڊسٽريبيوشن ڪا انتظام ڪيا هي اور يه ايڪ ڇوٽا سا تحفه هي اپني سنڌي ڀائيون بهن ڀائيون ڪي ليي هم اور زياده تو نهين ڪر سڪتي ليڪن جو هم ڪر سڪتي هين هم ان ڪي ليي ڪر رهي هين اور دعا گو هين ڪي يه جلد سي جلد جو هي اپني گهرون ڪو واپس جائين اور اپني معاملات ڪو صحيح ڪرين. 2000 سي زياده جو پيڪيٽ هين پر اس مين نا صرف راشن هي بلڪه ڪي ڪپڙي ڀي هين اور روزمره ڪي اشياء ڀي هين يه ايڪ ڪمپليٽ پيڪيج هي جو ايڪ فيملي ڪي ليي ايڪ سي دو مهيني ڪي ليي سفيشنٽ هوگا. جيڪو تقسيم ڪيو آهي اهو پهريان جيئن سي او صاحب توهان کي ٻڌايو هو ته الغازي ٽريڪٽرز لميٽيڊ جيڪا سنڌ جي مقبول ڪمپني آهي بلڪه پاڪستان جي مقبول ڪمپني آهي ٻچو ٻچو واقف آهي ته پٺين سال جيڪي بارشون ٿيون ته اسان جي ڪوشش اها آئي ته پنهنجي ڀيڻن ڀائرن سان گڏ ڏک سک ۾ شامل ٿيون ان جي ڪڙي آهي سي او صاحب جيئن ٻڌايو 2000 کان وڌيڪ پيڪيٽ آهن سنڌ جي مختلف ضلعن ۾ اسان ڏيون پيا نه صرف گهوٽڪي آهي ان ۾ خيرپور آهي ان ۾ قمبر شهداد ڪوٽ آهي ان ۾ نوابشاهه آهي ان ۾ نوشهروفيروز آهي جتي جتي اسان پڄي سگهون ٿا ته انهن پنهنجي ماڻهن جي خدمت جي لاء اسان اها ڪوشش هڪڙي ڪاوش آهي ننڍي انشاء الله ماڻهن کي قبول پوندي وڏي مهرباني توهان جي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.